اسان کي پيارو دلبر سائين هڻو اڄ نعرو دلبر سائين هٿن کي جهنڊو بڻايو اسان کي پيارو دلبر سائين اسان کي پيارو دلبر سائين هڻو اڄ نعرو دلبر سائين ولايت فيض وارو آ ڪرامت علم وارو آ ولايت فيض وارو آ ڪرامت علم وارو آ مليو هي پير پيارو آ حق آهي آباد دلبر سائين آهي آباد دلبر سائين هوندو آباد دلبر سائين جيڪو هٿ نه کڻندو نه مان ان کي دعا نه ڪندس. مان سائين جي ڪري اڃا توهان تي رعايت ٿو ڪيان، پنهنجن هٿن کي جهنڊو بڻايو، دنيا وارن کي خبر پوي ته اڄ دربار عاليه ڪرمپور شريف مٺڙي سائين جي چهلم ۾ ڪرمي فقير هٿ کڻي پنهنجي مرشد ڪامل جو ذڪر ٻڌن ٿا، هٿ کڻي اسان کي پيارو دلبر سائين، اسان کي پيارو دلبر سائين، هڻو اڄ نعرو دلبر سائين. ولايت فيض وارو وا، ڪرامت علم وارو وا، سخي هي پير پيارو وا. حق آهي آباد دلبر سائين، هوندو آباد دلبر سائين، ڪندو آباد دلبر سائين. رباني رباني عالم تون وا ڪامل ولي. نبي راضي توسان ۽ مولا علي رباني عالم تون آ ڪامل ولي. سائين رباني عالم آهي يا نه؟ ڳالهايو ڇو نه ٿا؟ سائين رباني عالم آ ڪامل ولي آ الله هر ادا سان سائين کي نوازيو آ. مان خوشامد نه ٿو ڪيان مان خوشامد واري تي لعنت وجهندو آهيان جيڪا دل ۾ هوندي زبان ۾ به اها ڳالهه ايندي. رباني عالم تون وا ڪامل ولي نبي راضي توسان ۽ مولا علي دعائن سان مرشد حسين نوازيو توکي شريعت جو صاحب تون عامل ولي. سبحان الله واه سائين واه. سائين مٺل اي سبحان الله جو داد به نه ٿا ڏين. ابا. زور سان چئو سبحان الله. حجر اسود پٿر کي حاجي سڳورا چمي شو ڏيندا آهن جو ان حجر اسود پٿر کي مديني واري سردار چمي ڏني ته حاجي سڳورا ڪوشش ڪندا آهن ان حجر اسود پٿر کي چمي ڏيون رسول الله جي سنت ادا ڪيون وري حضور قبله دلبر سائين جي پيشانيء تي منهنجي مرشد قمبر واري سهڻي سردار چمي ڏني آ. بابا سائين هاڻي هن سان ڪنهن جي ريس نه ٿي ٺهي، جيڪو هن سان ريس ڪندو ڪو هت ڪرندو ڪو هت ڪرندو، اسان جي مرشد قمبر واري سهڻي سردار دلبر سائين کي چمي ڏني آ، اسان جو به مرڻ گهڙي تائين سائين سان پيار آ. رباني عالم تون آ ڪامل ولي، نبي راضي توسان ۽ مولا علي. دعائن سان مرشد حسين نوازيو توکي شريعت جو صاحب تون عامل ولي اتم تنهنجو نظارو وا ڪرامت علم وارو وا سخي هي پير پيارو وا حق آهي آباد دلبر سائين هوندو آباد دلبر سائين. ۽ آڏو ڪل اهڙا ويٺا آهن جيڪي پڙهائين ئي نٿا. قرآن مديني ڪڍيو سائين جي زيارت ڪري ڏاڍيان چئو آهي آباد دلبر سائين هوندو آباد. سائين کي دعا نه ڪندؤ؟ ڪندؤ يا نه ڪندؤ؟ پيسا ته نٿو گهرانو ڏاڍيان چئو آهي آباد دلبر سائين هوندو آباد دلبر سائين ڪندو آباد دلبر سائين ڪئي دين جي آ تو خدمت مٺا تنهنجي فيض سان هن لکين نيڪ ٿيا. سبحان الله. ان کان وڌيڪ ٻي ڪهڙي ڪرامت آ. مرشد جي نظر سان دستار ملي، ڏاڙهي ملي، نماز ملي، قرآن ملي ان کان وڌيڪ ڪا به ڪرامت ڪونهي. ڪئي دين جي آ تو خدمت مٺا، تنهنجي فيض سان هن لکين نيڪ ٿيا. ساجن سان ئي سهڻو ۽ پير مٺل، ٻچا تنهنجا عابد ٿيا عالم سٺا. اي. سبحان الله. ڀت بنياد تي ويندي آ. الحمدلله سائين به گل گلاب جو گل آ ته سندس جا ٻچڙا به گل گلاب جو گل. سائين مٺل ۾ ته وري گيهه جو ذرو به ڪونهي، سڄو مکڻ آ. ڪئي دين جي آ تو خدمت مٺا، تنهنجي فيض سان هن لکين نيڪ ٿيا. ساجن سائين سهڻو ۽ پير مٺل، ٻچا تنهنجا عابد ٿيا عالم سٺا. آندو تن به سڌارو آ، ڪرامت علم وارو آ. آندو تن به، هٿ کڻي چئو، آندو تن به سڌارو آ، ڪرامت علم وارو آ. ڪرامت علم وارو آ، سخي هي پير پيارو آ. حق آهي آباد دلبر سائين. ڪندو آباد دلبر سائين آخري مصرعو وڏي شان وارو ڀلارو ولي ڪرم پور ۾ مٺڙو نيارو ولي. سبحان الله. جنهن جي چهلم شريف تي آيا فنا في الرسول هيو فقير طبيعت صوفي باصفا سيرت سٺي صورت سهڻي سبحان الله مان ننڍڙو هيس سائين مان کي سرمو پارايو هو. اهو ٻئي دفعي ٻڌائيندس، تڪڙ ۾ نه ٻڌائيندس. 15 شعبان جي رات سائين مان کي سرمو پرايو، مان پنهنجي چاچي سائين علامه غلام رسول ڀٽي ڪرمي سان آيو هوس. وڏي شان وارو ڀلارو ولي، ڪرمپور ۾ مٺڙو نيارو ولي. ٻچا مٺڙ سائين جا آهن سڀ سٺا، فاتح چئي محبت ڪندا هن دلي. ڪنڊل سائين ڀلارو وا، زمان سائين ڀلارو وا، سعيد سائين ڀلارو وا، ڪرامت علم وارو وا، سخي هي پير پيارو وا. حق آهي آباد دلبر سائين آهي آبا. قرآن جو قسم مان دلي دعا ٿو ڪيان. سائين کي اڄ نه هر وقت الله جو ڪامل ولي چئبو ئي ان کي آ جيڪو دل کي سڃاڻي. مولوين جي آڏو اچو زبان کي قابو ڪيو منٽ ۾ فتويٰ هڻندؤ ۽ الله وارن جي آڏو اچو دل کي قابو ڪيو. مولوي زبان کي ڏسندا آهن ۽ الله جا ڪامل ولي دل کي ڏسندا آهن. هي سهڻو توهان جي چهرن کي به ڏسي ٿو، توهان جي دلين کي به ڏسي ٿو. اڄ جنهن جي دل وارو ٿانو سڌو هوندو، قبلا مٺل سائين، سائين ڪرم سان ڀري ڇڏيندو. آخر ۾ جيڪو سائين جو سچو مريد آ، عقيدتمند آ، عشق وارو آ، اٿي ڪري ائين چوي. اسان کي پيارو دلبر سائين، اسان کي پيارو دلبر سائين، هڻو اڄ نعرو دلبر سائين، هٿن کي جهنڊو بڻائي. اسان کي پيارو دلبر سائين. هڻو اڄ نعرو دلبر سائين، اسان کي پيارو دلبر سائين، هڻو اڄ نعرو دلبر سائين. ولايت فيض وارو آ، ڪرامت علم وارو آ، سخي هي پير پيارو آ. حق آهي آباد دلبر سائين، هٿ کڻي آهي آباد دلبر.